جی السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہیوے پئے سے؟ میں اس ٹائم چائنا دے شہر شنجن دے وچ ہاں پیا، جتھاں اڄ تہاکوں اساں چس چویندے پئے سے کشتیاں دے مقابلے دی۔ آؤ اڄ انجوائے کرینے کہ کشتیاں دے وچ مقابلہ بازی کیویں تھیندی۔ اے جیڑھا سامݨے تہاکوں نظر آندا پئے ریڈ غبارہ، اے وننگ پوائنٹ ہے پیا، اور سامݨے ݙو کشتیاں آندیاں پئین، ݙیکھدے ہیں کہ اڄ انہاں دے وچوں کیڑھا ون کریندا جی۔ او جیت ڳیا وے پرلی بھائی۔ مارکا چس آندی پئی کہ کائنی آندی پئی؟ ڈاکٹر صاحب ݙسو، چس ہے؟ او جیت ڳئے۔ ماشاءاللہ، چس آ ڳئی ہے بھائی، چس آ ڳئی ہے۔ اللہ پاک بھارا ہے، آپاں بھی کھڑے ہیں۔ کیا وجہ ہے؟ سارے وہی جیتے۔